ہے فاطمہ کے بغیر، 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 ہے فاطمہ شفاعت کرنے والی، جہنم کی آگ سے چھڑانے والی، ہے فاطمہ کے بغیر، ہے فاطمہ کے بغیر، ہے فاطمہ کے بغیر، ہے فاطمہ کے بغیر، نہ دین کو چین نہ دنیا، فاطمہ کے بغیر ایسا مل گیا الحمدللہ. اللہ راضی ہوئے اللہ پر ہی کی طرح. یہ تو قصیدہ پڑھیا ہی گیا، لکھیا بھی گیا، سنیا بھی گیا، سمجھیا ہی گیا. میں آگا تو میری گل دی سمجھ نہیں آتی پی، یہ میری کم ظرفی بھی ہے، کم علمی بھی ہے. قصیدے دا وجہ نہیں، فاطمہ کے بغیر توجہ نال سننا ہے. ہے فاطمہ کے بغیر، ہے فاطمہ کے بغیر، ہے فاطمہ کے بغیر، ہے فاطمہ کے بغیر، نہ دین کچھ نہ دنیا، ہے فاطمہ کے بغیر، نہ دین کچھ ہے نہ دنیا، فاطمہ کے بغیر، نہ دین کچھ ہے نہ دنیا، فاطمہ کے بغیر، جہاں کو ہے گلی سمجھ آ گئی. اللہ عزت بخش، اللہ نسل آباد. فاطمہ کے بغیر نہ دین کچھ ہے نہ دنیا، فاطمہ کے بغیر، جہان کن میں اندھیرا ہے فاطمہ کے بغیر. بہت بڑے عظیم آدار تشریف فرماؤ. شرح نہیں، وضاحت نہیں، وزن فاطمہ کے بغیر. قرآن دے حوالے نال بی بی دی عظمت سناونا چاہنا، توجہ نال سنے بھائی. بتا رہے اللہ راضی ہو، فاطمہ کے بغیر نہ دین کچھ ہے نہ دنیا، فاطمہ کے بغیر، جہان کن میں اندھیرا ہے فاطمہ کے. سطر پڑھیے، بتا رہی ہے زمانے کو آیت کوثر. ہن توجہ کرنی ہے بھائی. بتا رہی ہے زمانے کو آیت کوثر، بتا رہی ہے زمانے کو آیت کوثر، کلام پاک ادھورا، فاطمہ کے بغیر، نہ دین کچھ نہ دنیا. الحمدللہ یار اللہ کری دراز. چار بلندیاں جڑی اللہ نے مولا علی نو دتی ہیں، اس نبی نو نہیں ملی. چار بلندیاں جنیاں اللہ نے مولا علی نے دیتی، کسے نبی نہیں ملی. پہلی بلندی، مولا امیر المومنین تو بغیر کعبے چ ہور کوئی نہیں آیا. یہ پہلی بلندی. دوسری بلندی، امیر کائنات دے دروازے تو بغیر کسے دے بوئے تے تارا نہیں آیا. تیسری بلندی جڑی اللہ نے مولا علی نو دیتی، مولا علی تو بغیر کسے دا عرش تے نکاح نہیں ہوئے.
چوتھی بلندی جڑی اللہ نے مولا علی نو دتی جیو جی پاک زوجہ اللہ نے میرے مولا علی نو عطا کیتی ہے کسے نبی نو نہیں ملی ہن دسنا چاہنا کتنی عظمت ہے میری سائن دی توجہ نال سنن گئی ہر ایک نماز میں تسبیح فاطمہ پڑھیے ہر ایک نماز میں تسبیح فاطمہ پڑھیے فاطمہ کے بغیر یہ بدر توجہ نال سننا بھائی ہر ایک نماز میں تسبیح اللہ راضی ہو ہر ایک نماز میں تسبیح فاطمہ پڑھیے نماز ورنہ خسارہ ہے فاطمہ کے بغیر اس لیے جڑے بندہ کے میں میرے نال بولو بولو نا الحمدللہ بہت سنی آزاداری ہو جڑا زور ستارہ ٹرے نا چاچا جاؤ زور ستارہ ٹرے میری شائن بابے دی نبوت والے سین دے وچ مصلی عبادت تے تصریف فرمائے زورا ستارہ ٹریا بی بی مصلی تے بہ کے پڑھیا اللہ اکبر زورا ستارہ چوکاٹ علی تے بہت ساری تے بی بی پڑھیا الحمدللہ زورا ستارہ بہت ساری کے واپس ملے میری سین پڑھیا سبحان اللہ خالق کائنات آواز ہے میری کنیز تے میرے عرش قاصد دی آمد تے تسبیح پڑھیے میں اللہ وعدہ پہ کرنا آج تو بعد جیڑا نمازی میں نو سجدہ کر کے تیری تسبیح نہ پڑھ سی میں دا سجدہ قبول نہ کر سی اللہ راضی ہوے روح زمین دے آزاداراں دی طرف علماء دا کریم دی طرف تواری طرف اپنی طرف اللہ پاک دے دربار دے وچ التجا کردا کار کریا وے اے جڑا بولدا پیا روح ہے روح اللہ دا امر ہے حیدر وکھیا وے اے جڑا بولدا پیا نا اے روح ہے روح اللہ دا امر ہے اساں شیعہ دی کتنی خوش نصیبی ہے جو اللہ نے سانو اول الامر امام عطا فرمایا جڑا روح دا امام لیکن اللہ پاک دے دربار دے وچ التجا کردا میرے اللہ روح زمین دی شیعہ دی طرف تیرے دربار وچ التجا مولا ساری قبول کرے التجا کیڑی ہے قسم علی قسم علی کی معبود بند کر دے اسے قصیدے دا وزن نہیں فاطمہ کے بغیر توجہ نال سنے بھائی قسم علی کی معبود بند کر دے اسے قسم علی کی معبود بند کر دے اسے اگر یہ کر اللہ تاری زندگی دراز